ہاں، ہݨ میں تہاکوں ہک ڳالھ تھئی سمجھاواں۔ بابے سئیں کیندے نال کنڈ لائی؟ یعنی بابے کوں سہارا ملا، نندر آئی نا۔ تساں بابے کوں نندر ݙیواوݨا چاہندے وے نا، بابے دے سہارے بݨ ونڄو۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ، بہت اچھے، کیا بات۔ کیا بات۔ سبحان اللہ، واہ مرشد واہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ عمر دراز، وݙی حیاتی۔ میں اپݨے ابا جی ہوراں واسطے نا کھونڈا سوٹی گھنݨ ڳیوں۔ سبحان اللہ۔ بندہ میرا بڑا واقف ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میکوں آکھا، پیر سئیں کیندے واسطے گھندے وے؟ ابا جی واسطے گھندا۔ سبحان اللہ۔ میکوں پیا آہدے، سوٹی دا سہارا ݙیسو ابے کوں؟ میں آکھیا جی ہاں۔ سوٹی دا سہارا نہ ݙیو، مونڈھے دا سہارا۔ کیا بات، کیا بات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بندہ تاں ہائی جٹ جیہا۔ تنگ نہ کرو، ٻالاں پروں کرو۔ اوہ کٹھے کرو ٻیٹھے، اساں اے نہیں آہدے تہاکوں بھئی تساں چیسو ٻیٹھے۔ ݙیندے آ ٻیٹھے وے، چیندے آ ٻیٹھے وے، ساݙا ککھ ہی نہیں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے میکوں فکر کائنی۔ سبحان اللہ۔ ہاں، ایں ڳالھ میں ٹھیک ودا مولوی۔ سبحان اللہ۔ ہاں، ایں ڳالھ میں ودا ہوندا تاں میں چار پنج خلیفے اپݨے نال چھکی ودا ہوندا۔ ہک میکوں کڈھݨ والا ہویا، ہک میکوں ٻلہاوݨ والا ہویا، ٻیا میکوں اٹھاوݨ والا ہویا، ٻیا بیگ چاوݨ والا۔ او رولا ہی کائنی، شکر دے نام دے، ایں ڳالھ میں بالکل ہی نہیں۔ اپݨے آپ کوں مختصر مولوی بݨائی وداں۔ سبحان۔ میں بھڄاں جو سہی، بھڄ ونڄاں، ساہ ہی نہ چڑھے۔ اوں میں ٹائٹ فائٹ وداں۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ بعض بندے نال ڳالھیں کر ویندے ہن، مگر ڳالھیں ہاں دے وچ لڳ آر پار تھی۔ سبحان اللہ۔ میکوں آکھݨ لڳے، پیر سئیں، سوٹی دا سہارا نہ ݙیو۔ سبحان اللہ۔ اپݨے ابے کوں اپݨا سہارا ݙیو۔ سبحان اللہ۔ اے یار، میں تیرے کول سوٹی گھنݨ آیا، میکوں پیا آہدے سوٹی گھن ونڄو، سبھو کی گھن۔ کیا سبحان اللہ، کیا بات۔ سبحان اللہ۔ ہݨ میں جݙݨ اوں علاقے چ ودا ہاں، سبحان اللہ۔ تاں او یا میکوں فون کریندے یا ول میں اوکوں فون چا کریندا۔ تے بہانہ ہک ہوندے، میں آہدا چاہ پلاؤ، تاں میں آہنا، میکوں پیا آہدے کمال ہے، چاہ، لسی آکھو، روٹی آکھو، بوتل آکھو، جیڑھی شے آکھو، میں کہیا صرف چاہ پیساں۔ سبحان اللہ۔ او چاہ دا ہک بہانہ ہے۔ میں آہدا میکوں سبھو کجھ مل ویسی۔ کیا بات ہے۔ کیا بات۔ جیویں ہک عمل ہے نا، ساݙے وݙے بزرگ فرمیندے ہن، حج دا بہانہ ہے، ویکھݨ سوہݨے دا گھر ہے۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جݙݨ کوئی چیز تہاکوں کتھوں ملدی پئی ہووے نا، سبق آموز۔ سبحان اللہ۔ جیڑھا تہاکوں زندگی دے اندر سبق ݙیندا پئے وے نا، او تہاݙا مخلص ہی۔ سبحان اللہ۔ جیڑھا تہاکوں کہیں برائی دے وچ ٻہہ تے نا، تہاکوں شاباش ݙیندا پئے، سمجھو تہاݙا دشمن ہی وے۔ سبحان اللہ، بے شک۔ بے شک۔